السلام عليكم. ان شاء الله تكونوا بخير. مرحبا بكم في القناة تاعنا ابو انس، اختصاصي تنمية البشرية وتطوير الشخصيات. كما وعدتكم المرة اللي فاتت، قلت لكم باش نهضر على اون ابليكاسيون اللي تساعدك فريمون في حياتك اليومية، خاصة اذا كان عندك سمارت فون ولا هاتف ذكي ولا هاتف ملتي ميديا. سي فاسيل. هذه لابليكاسيون موجودة في كاع التليفونات، نورمالمون لا بلوبار دي تيليفون فيهم هذه لابليكاسيون. مام الا ما كانش عندك لابليكاسيون تقدر تروح البلاي ستور اذا كان عندك جوجل، عندك اندرويد ولا عندك ولا عندك ابل ايفون، تدخل ابل ستور اكتب نوت يخرجوا لك لي زابليكاسيون. كيما تشوف كاين بزاف لي زابليكاسيون، كاين تاع سامسونج. كل تليفون عنده لابليكاسيون تاعو سبيسيال. انا التليفون هذا اللي راهو عندي جات انتيغري هاي ليك لابليكاسيون نوت. ندخلوا في الخطوات العمليه. قبل كل شيء ماذا بكم ديروا ابوني لاشين تاعنا باش يوصلكم جديد، ولا عجبكم الفيديو ديروا جام. شكرا على كل حال. ندخلوا في الامورات العمليه. اول حاجه لازم كي تنوض الصباح ابون ماتان، قبل ما تشوف لي ريزو سوسيو، قبل ما تشوف لي زاكتواليتي في التلفزيون ولا في لا راديو ولا سور سمارت فون، قبل ما دير ايتها شيء خمم الصباح تدخل لهذه لابليكاسيون نوت. وش هي اول حاجه راح ديرها في لا جورني تاعك؟ مثلا je vais vous donner un exemple la journée تاعي انا comment elle va dérouler aujourd'hui. des grandes lignes، ما ديرش دي choses précis، ولا قال par exemple راني رايح جو با يعني رايح نفتح الفريجيدار ناكل حبه تفاح ولا نو. دير دي شوز لي بلوز امبورطونت كيما نقولوا حنا لي غروند لين تاع لا جورني تاعك، باش بلو تار جو في فو دير بوركوا فو فات سا، علاش راك راح دير هذا الشيء، ومن بعد نقول لكم علاه. بروميير دي شوز دير باغ اكزومبل انايا لا جورني تاعي جو في كومونسي باغ chercher la pièce par exemple. ندير sauvegarder، نخرج chercher la pièce، نزيد par exemple chercher les enfants à l'école، ندير enregistrer 2 3، ندير par exemple chercher ma femme à son bureau par exemple. Quatrièmement, faire les courses par exemple. Je vais vous donner des exemples, mais vous précisez sur des choses اللي راكو رايحين ديروهم pendant la journée باش ما تنساوهمش plus tard. Donc je vais sortir, je vais fermer mon smartphone, je passe la journée le plus normalement du monde. Vers midi, j'ouvre l'application à nouveau. Je trouve belli, j'ai cherché la pièce. ندير supprimer le plus facilement du monde. Si je vais pas chercher la pièce, je vais pas faire supprimer, je vais laisser la notification. هكذاك plus tard باش ما ننساش، مام غدوه من ذاك ما ننساهاش. فوالا سي دي شوز براتيك اللي تقدروا ديروهم en fin de journée. ثاني vous قال par exemple j'ai cherché la femme au l'akhor, j'ai كدا j'ai، vous allez tout effacer en fin de journée
il reste une ou deux choses اللي ما درتوهمش. Le lendemain غدوة من داك الصباح كي تنوض vous ouvrez aussi l'application, vous ajoutez d'autres choses, par exemple réparation de la, par exemple, de la chaudière, par exemple, les khsartilkom, par exemple. Vous laissez les choses s'empiler. Peut-être en fin de semaine, vous vous trouvez sur dizaines de choses li ma درتوهمش pendant la semaine. C'est ça la motivation. C'est ça l'organisation de la journée. C'est ça l'organisation du temps. Avec une petite application, vous pouvez vous organiser pendant la journée, pendant la semaine, pendant le mois. Merci pour votre écoute. Inch'Allah تكونوا استفدتوا من هذه l'application. Elle est facile et pratique. À la prochaine vidéo, Inch'Allah. Merci à vous.